السلام علیکم ناظرین، میں تہاݙا میزبان ڄام حفیظ اللہ تے تساں ݙیہدے پیو HKTV 70، تہاݙا اپݨا چینل ہے۔ اڄ اساں اپݨے سوہݨے بھرا ڄام اللہ بیگ سئیں کوں ول دعوت ݙتی ہے سے کہ سرائیکی دے تہاکوں پتہ ہی ہے کہ ٻہوں وݙے شاعر ہن، کہ ساݙے HKTV 70 دے بڑے اوندے کمنٹس ہن کہ یار مہربانی کرو ڄام اللہ بیگ دے کوئی نظم سݨاؤ، یا ݙوہڑے کوئی زیادہ سݨاؤ اوندے۔ تے ہیں سانگوں اساں ڄام اللہ بیگ صاحب کوں ریکویسٹ کیتی ہے سے اڄ، تے اونکوں ول دعوت ݙتی ہے سے۔ السلام علیکم ڄام صاحب۔ وعلیکم السلام۔ ڄام صاحب، کیا حال ہے؟ الحمدللہ ٹھیک، شکر اللہ پاک دا۔ اپݨا سݨاؤ، ٹھیک ہو، سیٹ ہو، تکڑے سے؟ دعا ہے سئیں۔ تہاݙے سئیں بڑے کمنٹس آندے پئن کہ ڄام اللہ بیگ دے ساکوں ول ݙوہڑے سݨائے ونڄن۔ ماشاءاللہ سئیں، بھراویں دی مہربانی ہے، انشاءاللہ اساں انہیں دی بالکل صلاحیت تے پورا اترسوں انشاءاللہ۔ بسم اللہ پڑھو سئیں، سݨاؤ ساکوں ݙوہڑے۔ السلام علیکم، میرے طرفوں سارے بھراویں کوں میرا سلام۔ بسم اللہ الرحمن الرحیم۔ شعر ڄام حفیظ اللہ سݨݨ، توجہ رکھیندا ہے، توجہ کریسو۔ ماشاءاللہ سئیں، ماشاءاللہ، سندر۔ شعر ہے کہ برباد کیتی جیویں عید میݙی، برباد کیتی جیویں عید میݙی، ایویں تیݙی عید وی نہ تھیوے۔ واہ، واہ سئیں واہ۔ ایں تنگ ہوویں توں زندگی توں، کوئی آس امید وی نہ تھیوے۔ واہ، واہ سئیں واہ، واہ۔ ایں تڑپیں تیݙی زندگی نال، کوئی گفت شنید وی نہ تھیوے۔ بشکو دے پیار کوں رول ݙتی، تیکوں پیار نصیب وی نہ تھیوے۔ واہ بشکو، واہ بشکو، واہ، واہ۔ اور ڄام حفیظ اللہ، کافی لوگیں میکوں ایں ݙوہڑے دی فرمائش کیتی ہے، تے انہیں دی فرمائش تے میں ݙوہڑا سݨیندا پیاں، قابل غور ݙوہڑا ہے۔ جی سئیں جی۔ کہ جیڑھا ݙو ݙینہہ آوے زندگی وچ، میݙی اوں مہمان توں توبہ۔ واہ۔ جیڑھا ݙو ݙینہہ آوے زندگی وچ، میݙی اوں مہمان توں توبہ۔ واہ سئیں، واہ سئیں، واہ سئیں، واہ۔ تے میں پیار کراں، کرے نفرت او، ایجھے نافرمان توں توبہ۔ واہ، واہ بھائی واہ۔ تے ہووے اندروں کجھ تے ٻاہروں کجھ، میݙی اوں بے ایمان توں توبہ۔ پکھی پال تے بشکو دل ݙیسوں، میݙی ہݨ انسان توں توبہ۔ واہ سئیں واہ بشکو، واہ، واہ، واہ بشکو، واہ۔ اور شعر سئیں پار اروار دا۔ واہ سئیں واہ، ارشاد۔ کہ کل پتݨ تے دھاڑ تے کوکاں ہن، سݨ دھاڑیں تے ارمان تھیا ہے۔ واہ۔ کل پتݨ تے دھاڑ تے کوکاں ہن، سݨ دھاڑیں تے ارمان تھیا ہے۔ واہ سئیں واہ۔ میݙی ݙیکھ تباہی جڳ سارا، آ پتݨ تے ٻہوں حیران تھیا ہے۔ واہ۔ لڳ نظر ڳئی بد نظرے دی، میݙی خوشیاں دا نقصان تھیا ہے۔ بت بشکو رہ ڳئے ٻیڑی تے، روح پار دا ونڄ مہمان تھیا ہے۔ واہ بشکو، واہ بشکو، واہ، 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 واہ۔ جواب ہے سئیں کہ روح واپس ول آئی پار کنوں۔ اچھا۔ روح واپس ول آئی پار کنوں، آ ڳولے بت، بت کائنا ہا۔ واہ۔ ڳولے ہر پاسے ایویں ویڑی تھی، نہ نظرس جٹ، جٹ کائنا ہا۔ واہ سئیں واہ۔ ڳولے ہک ہک یار ٻلہانگ اتے، ڳݨے ستر تے فٹ، بت کائنا ہا۔ واہ سئیں واہ۔ پیوس دید جو بشکو ٻیڑی تے، ڳئی ٻیڑی چھٹ، بت کائنا ہا۔ واہ سئیں واہ بشکو، واہ بشکو، واہ۔ ڄام حفیظ اللہ، ہݨ اساں تہاکوں ہک نظم سݨیسوں اڄ کل دے حالات دے مطابق۔ واہ سئیں واہ۔ یار جی سݨاؤ سئیں ساکوں ول۔ نظم ہے سئیں کہ جتھاں کوئی سݨدیں جھیڑا توں۔ اچھا۔ جتھاں کوئی سݨدیں جھیڑا توں، اتھاں ونڄ پاند اڑئی رہندیں۔ واہ سئیں واہ۔ تے چغلیاں کر تے لوکیں کوں، کیوں آپت اچ لڑئی رہندیں۔ واہ سئیں واہ۔ جتھاں کوئی سݨدیں جھیڑا توں، اتھاں ونڄ پاند اڑئی رہندیں۔ واہ سئیں واہ۔ تے چغلیاں کر تے لوکیں کوں، کیوں آپس اچ لڑئی رہندیں۔ واہ سئیں واہ، واہ، واہ۔ تے جئیں وستی وچ تیݙا پھیرا۔ واہ۔ جئیں وستی وچ تیݙا پھیرا، اوں وستی دا ٻݙا ٻیڑا۔ واہ۔ ہوں ݙینہاں دا تھیا سنڄا ویڑھا، توں پھیرے روز پئی رہندیں۔ تے چغلیاں کر تے لوکیں کوں، کیوں آپس اچ لڑئی رہندیں۔ واہ سئیں واہ، واہ سئیں واہ، واہ جان۔ شعر کہ تیݙے اڄ کل نویں رنگ ہن۔ اچھا۔ تیݙے اڄ کل نویں رنگ ہن، تے فتنہ گر تیݙے سنگ ہن۔ واہ سئیں واہ۔ تیݙے اڄ کل نویں رنگ ہن، تے فتنہ گر تیݙے سنگ ہن۔ واہ سئیں واہ۔ تھئے پئے تیں توں سبھے تنگ ہن۔ واہ۔ نہ بݨدے توں بݨائی رہندیں، تے چغلیاں کر تے لوکیں کوں کیوں آپس اچ لڑائی رہندیں۔ واہ سئیں، واہ، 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 واہ۔ جام حفیظ اللہ، تاں قابل توجہ شعر۔ جی، ارشاد سئیں۔ کہ تیکوں جو نئیں رحم آندا، توں کہیں کوں تہوں نئیں بھاندا۔ واہ سئیں واہ۔ تیکوں جو نئیں رحم آندا، توں کہیں کوں نئیں اصل بھاندا۔ واہ سئیں واہ۔ کیوں چپ کر گھر نوی ٻہندا، عزت اپݨی ونڄائی رہندیں، تے چغلیاں کر تے لوکیں کوں کیوں آپس اچ لڑائی رہندیں۔ واہ سئیں واہ، واہ جام اللہ بخش صاحب، واہ، واہ۔ اور شعر کہ قابل غور شعر ہے سئیں۔ جی سئیں، جی۔ عرصے توں لکے پئے ہن۔ واہ۔ عرصے توں لکے پئے ہن، اوہے توں عیب ڳولے ہن۔ واہ سئیں واہ۔ عرصے توں لکے پئے ہن، اوہے ونڄ عیب ڳولے توں۔ واہ۔ توں اپݨے تاں لکا ٻہندیں۔ واہ۔ لوکیں دے عیب پھولے توں۔ واہ۔ جیڑھیاں ڳالھیں ختم تھی ڳن۔ واہ سئیں واہ۔ اوہے ڳالھیں سئیں چولے توں۔ واہ۔ جیڑھیاں ڳالھیں ختم تھی ڳن، اوہے ڳالھیں کوں چولے توں۔ واہ سئیں واہ۔ کیا ملسی کہیں دے دشمن کوں، توں ونڄ تے سئیں جڳائی رہندیں۔ واہ سئیں واہ۔ تے چغلیاں کر تے لوکیں کوں کیوں آپس اچ لڑائی رہندیں۔ واہ سئیں واہ، سئیں واہ۔ اور اڳوں مصرع کہ ݙاڈھے توں توں تاں ݙر ویندیں۔ واہ سئیں واہ۔ سامھے آوے تاں ٹھر ویندیں۔ واہ سئیں واہ۔ ݙاڈھے توں توں سئیں ݙر ویندیں تے سامھے آوے ٹھر ویندیں۔ واہ سئیں واہ۔ شرم توں ٻݙ تے مر ویندیں۔ غریبیں دے ساہ سکائی رہندیں تے چغلیاں کر تے لوکیں کوں کیوں آپس اچ لڑائی رہندیں۔ واہ سئیں واہ، سئیں واہ۔ اور شعر ہے، آخری شعر کہ اے بشکو تیݙا کیا تھیسے؟ واہ۔ اے بشکو تیݙا کیا تھیسے، مرسیں چہرہ سیاہ تھیسے۔ واہ۔ اے کجھ نی کجھ ٻیا تھیسے۔ واہ سئیں واہ۔ قبر دے وچ وی ڄلݨا ہے کݙاہیں سوچی۔ جام حفیظ اللہ۔ واہ سئیں، کیا سئیں؟ کہ قبر دے وچ وی ڄلݨا ہے کݙاہیں سوچی۔ واہ سئیں واہ۔ اتھاں تاں تیل مچھیں کوں سویرے شام لئی رہندیں۔ واہ سئیں واہ۔ تے چغلیاں کر تے لوکیں کوں کیوں آپس اچ لڑائی۔ واہ سئیں واہ، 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 واہ۔ السلام علیکم۔